ناظرین، تساں ݙیہدے پئے وے میݙا چینل سٹوڈیو 8، سٹوڈیو 8 توں میں ہاں زبیر اقبال۔ ناظرین، تے اڄ میں تہاکوں ہک چند ہک ایجھیاں ڳالھیں ݙسیساں جیڑھیاں تہاݙے واسطے فائدہ مند ہن۔ او ڳالھیں اے ہن کہ تساں انٹرنیٹ تے کجھ چیزاں ایجھیاں ہن جیکوں سرچ کݙہیں وی نہ کیتا کرو۔ تے اگر انہیں چیزاں کوں تساں سرچ کریسو تاں تہاݙے واسطے مسائل پیدا تھی سڳدن۔ ناظرین، او چیزاں کیڑھیاں ہن جیڑھیاں میں تہاکوں ݙکھیندا پیا ہݨ؟ ناظرین، سب کنے پہلے انٹرنیٹ دے اتے تساں اے سرچ کݙہیں نہ کیتا کرو کہ ایٹم بم کیویں تیار کیتا ویندے، پسٹل کیویں تیار کیتا ویندے، اسلحہ کیویں تیار کیتا ویندے۔ اگر تساں اے چیزاں سرچ کریسو تاں تہاݙے موبائل دے اتے جیڑھا جی میل اکاؤنٹ لڳا کھڑے، او ساری حکومت کنے موجود ہوندے۔ ساݙی ٹوٹل جتنے وی موبائل یوز تھیندے پئن، انہاں the record ساݙی حکومت کنے ویندا پئے۔ تاں اساں حکومت دے نظر اچ آ ویسوں کہ اساں اے چیز کیوں سرچ کیتی ہے۔ حکومت ساݙے کولوں پچھ ڳچھ کیتے ٹیم بݨا ݙیندی ہے کہ تساں ونڄو ایں بندے کنے پچھو تساں اے چیزاں کیوں سرچ کیتن۔ تاں ساݙے ملک دے وچ تساں ویسے وی ݙیہدے پئے ہو حالات ٻہوں کشیدہ ہن۔ اس واسطے ایٹم بم، اسلحے دے بارے کݙہیں وی سرچ نہ کیتا کرو کہ اسلحہ کیویں تیار کیتا ویندے، ایٹم بم کیویں تیار کیتا ویندے۔ نمبر 2 ناظرین، اگر تساں کݙہیں انٹرنیٹ تے سرچ کیتے کہ چھوٹے ٻال کوں کیویں کڈنیپ کیتا ویندے، تاں اس قسم دا وی تساں مواد کݙہیں وی انٹرنیٹ تے سرچ نہ کیتا کرو۔ اگر اے چیزاں تساں انٹرنیٹ تے سرچ کریسو تاں تہاݙے واسطے مسائل بݨسن، مسائل ٻہوں زیادہ ہوندن۔ اس واسطے تساں حکومت دے نظر اچ آ ویسو۔ تاں ناظرین، میں تہاکوں انفارمیشن ݙیندا پیاں کہ تساں اے ݙو چیزاں سرچ کݙہیں نہ کیتا کرو۔ اگر اے چیزاں سرچ کریسو تاں تہاݙے واسطے ٻہوں سارے مسائل بݨسن۔ تساں حکومت دے نظر اچ آ ویسو، حکومت تہاݙے کولوں پچھ ڳچھ کر سڳدی ہے، تہاکوں پکڑ سڳدی ہے، پولیس دے ذریعے، ایجنسی دے ذریعے تے تہاݙے کولوں معلومات گھن سڳدی ہے کہ تساں اے چیزاں سرچ کیوں کیتن۔ تاں ناظرین، چاہیدا ہے کہ اے چیزاں سرچ نہ کیتیاں ونڄن۔ تاں ناظرین، اس قسم دی معلومات اگر تساں چاہندے ہو کہ تہاݙے تک پہنچدی رہوے تاں میݙے چینل کوں سبسکرائب کرو، سٹوڈیو 8 کوں، تے نال گھنٹی دے نشان کوں وی پریس کر ݙیو تاکہ میݙے چینل دے اتے جیڑھی وی نویں ویڈیو آوے تہاݙے تک پہنچ سڳے۔